الرحمن الرحيم خشبا حسين لجوبيا ايت باس نيني تمانا خشبا حسين لجوبيا ایت پاس نیی تمانا خرچور گنگ نپیونس نرخشا اصخ مازری خطنگ سی خرچور گنگ نپیونس نرخشا سخ مازری پتھم سے سخ مازری پتھم سے اس نے دخول مالا سخ مازری لتھنا اس نے گیا حسین زرن چیئے زری پبرنگ لزم سے کربو بلائی تھام پو نو بیاسی آنی سی گلی نیس پس کیا بلیل اے ہائی ہائی کھرگنی نو بانگا پو ابدن پسیو نیس پس کیا بلیل اے ہائی ہائی کھرگنی نو بانگا پو او پیون سدہ کلو تمنا اما جو پھول پیو محشر لکشل مچو گنگا ابا شپا لطن سے محشر لکشل مچو گنگا عباس شپا لطن سے اللہم صلی علی محمد و آل محمد.